ڀڄنن جو رس وٺڻ وارا. سٺا سڄڻو، وڏي خوشي جي ڳالهه آهي، دنيا واري داتار جي ڪرپا سان ستگرن وري سان سگهه ڏني ۽ ان سان شيوا ۾ رامديو، راجڪمار ۽ سهديو جن پنهنجي سٺي ڪوشش سان پريمين جي لاء سهڻا مڌر شبد سشيل ڀڳت جي سريلي آواز ۾ ڀرائي ڪري ستگر سائين شدارام صاحب جن جي 304 سالا جنم اتسو تي جاري ڪرڻ جي ويوسٿا ڪئي آ. جيون ۾ رس هجي، من ۾ پريم هجي ته تڏهن ان سان سٺي نموني زندگي گذرندي آهي، نه ته جيون ۾ ته دک وڌيڪ سک گهٽ. ايشور کي پرسن ڪري سگهبو آ ته ٻاهرين مٺي واڻي سان. سٺا سمجهو ماڻهو ساڌ سنتن جي وچنن تي جيڪي سٺا ستسنگي ڀڄن ڪيرتن ڪرڻ وارن پريم ڀري گيتن سان جهوميا نچيا آهن، انهن جي هردي ۾ ڌيري ڌيري پيدا ٿيندي آ. شبد ساڌنا ڪيجيئي اها واڻي آهي ڀڳت تلسيداس جي مهاڪوي. ستگرو داتار جي پرتي وشواس ۾ مضبوط ٿيندو آ. آنند جي پراپتي ٿيندي آ. پاڪ شبدن جي مهما آهي. چونڪي جي ڪيرتن جي اپار مهما آهي. ٽين پاتشاهي ستگرو سائين تخت لال صاحب اجمير جن اهڙن ستسنگن سان چونڪيون ٻاهر نڪري ڪري سنگت کي جوڙيو. پريم رس ڀريل پيارو پيائي ڪري انهن کي ايشور ڏي جوڙيو. وري پنجين پاتشاهي پنهنجي شيوا سان درٻار صاحب ۾ سنگيت جي وديا جي اهي شالائون لڳائي ڪري آرنڀ ڪرائي ويا ته انهن سنت دوارن سان ۽ ساڌن ڀڄن گائڪن سان ئي ڀڳوان جي پرتي ساڌنا ۽ پريم وڌندو آهي ته جيون ۾ رس کپيو، جيون ۾ اوهان آنند کپيو ته انهن ڀڄنن کي ٻڌو، شبدن ۾ پاڻ کي ڀڄائي ڪري ايشور جا گڻگان ڪرو ته جيون جا دک ڪشٽ ڪليش لهندا آهن. هڪ نيو وشواس، اتساهه من ۾ پيدا ٿيندو آهي ۽ انهي سهاري جيون جا ڪم راس ٿيندا آهن. خوشي ٿا ظاهر ڪرون، شڀ ڪامنائون ٿا ڏيون 304 سالا جنم اتسو جون، جيڪي پريمي ستگرن جي ڌوڻي واري داتار جي جهنڊي کي جهولائيندا، ان جي گيتن کي ٻڌندا، انهن جي جيون ۾ سدائين رنگ رهي. انهي سچي ستگرو داتا رنگ رتي جو رنگ انهن جي جيون کي روشن ڪري. انهي پرارٿنا سان سڀني سان جئي سدارام، جئي ماتا the.